Donc, si ta question concerne le développement du Maroc, mais à travers ces régions, on en a débattu, c'est à peu près le même refrain. Il y a deux façons, comme je dis toujours, de voir l'économie. Soit l'économie, elle est tirée par la base, ça veut dire que tu as un potentiel comme à la japonaise, hein, ça veut dire que tu investis dans le potentiel humain, donc automatiquement tu as, disons, 99% de bacheliers. Donc ce n'est pas le cas au Maroc, on n'en a que 30% de bacheliers et on arrive à 10% d'étudiants qui arrivent en tant que cadre supérieur. Donc 10% par rapport à 99%, on ne fait pas le poids. Donc ça veut dire qu'il faut partir de l'investissement qui vient de l'étranger. C'est ce qu'on a fait jusqu'à présent. C'est-à-dire, on en a parlé la dernière fois, on déroule le tapis rouge à tout investisseur qui vient au Maroc. Mais il y a peut-être une autre voie qui est très importante, c'est celle dont le Maroc, effectivement, est en train de réfléchir depuis pas mal de temps. C'est ce qu'on appelle la décentralisation et la déconcentration. La déconcentration, ça veut dire on va quelque part développer certaines régions qui sont défavorisées par rapport à d'autres. Donc, c'est quoi le développement dans ce sens-là? Donc, on en a parlé la dernière fois. Le développement, il consiste aujourd'hui de partir du potentiel local et de développer localement l'ensemble des régions. Chaque région, elle regorge de potentialités et on a toujours du mal, effectivement, à faire réveiller ces potentialités. Je vous donne un exemple assez frappant. C'est celui de Bilbao. Vous connaissez tous Bilbao. Elle était dans une décadence pas possible en matière industrielle. Et tout d'un coup, il y avait quelqu'un qui avait une idée de génie qui a dit tout simplement, est-ce qu'on peut appeler Franck Guéry? Et Franck Guéry, il est venu, il a regardé, il s'est baladé, puis il a fait son musée complètement anachronique, le musée Guggenheim de Bilbao. Et Bilbao est arrivé, effectivement, la première année, à avoir 5 millions de visiteurs. Et c'est ça qui est, c'est-à-dire qu'il faut créer l'onde de choc. Donc, chaque région, il a des potentialités, mais il faut réveiller effectivement ces potentialités pour les développer. Si on se place, si tu veux, aujourd'hui, dans un esprit un peu, parce que le thème, c'est le commerce et le développement, j'ai bien compris effectivement la chose. Le commerce au Maroc, c'est un commerce millénaire, mais il est toujours basé sur la tradition et en même temps sur la pratique un petit peu commerciale qu'on a de région à région et surtout il est concentré dans des zones urbaines comme les médinas et après on a les marchands effectivement qui peuvent aller dans l'histoire jusqu'à Tombouctou. Le commerce aujourd'hui et qui est aussi le frein de l'économie et du développement du pays, c'est l'informel. L'informel, on est à 50% de l'informel aujourd'hui. Donc, et même avec cet informel-là, on arrive quand même à stabiliser, à arriver à 1,5 million d'emplois. Et en même temps, c'est le 9% du PIB. Et d'un autre côté, c'est ce qui représente 60% de la dépense des ménages. Mais où est-ce que ça coince? Ça coince effectivement au niveau du fait que l'État est toujours déficitaire en matière de taxes. Donc, c'est une économie qui lui échappe. Et d'un autre côté, si on peut effectivement développer le pays, il faut revoir cette façon, toutes ces 50% de l'informel qu'on a. Donc, j'en ai parlé la dernière fois, on n'a pas de classe moyenne. Comme je l'ai dit, on a seulement 10%, si tu veux, les dakhil farrawaj, c'est-à-dire qui sont le potentiel actif du Maroc en sens, je veux dire, étymologique du commerce du terme, c'est-à-dire le commerce où l'État, il investit, il récupère, et puis où l'individu, effectivement, participe. Donc, la classe moyenne, qui est le moteur de développement, nous ne l'avons pas. Donc, il faut investir sur la classe moyenne, et il n'y a pas de développement sans la classe moyenne. Voilà ce que j'ai à dire juste pour l'instant. Après, effectivement, en rentrant dans le débat, il y aura d'autres idées qui vont s'afficher. C'est Yassine.
Les choses sont simples. Il n'y a pas de loi de régulateur ou d'organe régulateur du commerce au Maroc. Il faut être clair. Le plan d'aménagement ne s'intéresse pas au commerce. تيشد لك مثلا الريتشوسي كما قال السي رشيد عندك دو نيفو في الريتشوسي عندك سوا 5 متر سوا 6 متر وكيقول لك يلا اليني الكوميرس علاش منين جاي هذا الشيء جاي بار لا كولتور دو ماروك كيقول كل واحد ورزقه راه كتلقى مول الحانوت حدا مول الحانوت يفون توس لا ميم شوز راه بحال السويقه بحال مول الخضره هذا عنده الليمون الاخر عنده الليمون راه كيقول لك في الرحبه كلشي كيقول فولي طياب سيدير كلهم كيبيعوا الفول وتيقول لك الفول ديالي راه احسن من الفول ديال هذا. Nous avons une tradition très forte en matière commerciale et qu'on a du mal, si tu veux, à réguler. Et on traîne d'abord comme un boulet. Ça veut dire que quand on parle de 50% de l'informel, راه كاع اللي كيجي tout politicien جا il se casse les dents pour effectivement شوف غير درب غلف à Casablanca, c'est le plus gros duty free du monde à ciel ouvert. هذاك براسو qui veut si tu veux réglementer le درب غلف كتلقى كيجي كيتقدى في درب غلف. Donc pour te dire درب غلف c'est impossible à déloger والعياو دابا كيجي كل مره كيبقى يطلعوا واحد بيتي زيماب ويجيو المخازنيه ويجروا على هذا ولكن كيتكاثروا. وخصك تشوف كومون درب غلف effectivement se construit. عندهم واحد لورغانيزاسيون ديابوليك تيجي كيفرش دابا من التفريشه غادي يوصل للحانوت راه المهم سمح لي نعطيك هذا واحد كيكري لهذا واحد كيكري حتى كيولي كيبيع له لو تريك كوميرسيال اون سو تيرا باف تفاهموا بيناتهم طلعت الحانوت صافي مشات فلات في السيركل. Si vous permettez, c'est Rachid, le même modèle est appliqué également sur plusieurs villes, notamment في الرباط راه في الدماغ ديال المغربي راه ولا ايريتي من لا مدينه كما تنقول باسكو نو سون دي كوميرسون نو سون في الدم دي كوميرسون. راه حنا الا كانت هضرتي قبيله على لا ديرنيير فوا لا روت دو لا سوا خصنا حتى حنا نخلقوا لا روت ديال الكوميرس اللي كان عندنا افيك لافريك. راه الا مشيتي بنو بالطوطه راه مشى هو مشى فات داكشي مشى كيقلب شنو كاين في الشينوا. نو سون دي كوميرسون سي تو في الدم ما كاينش. شوف فاس خصك تعرف واحد القضيه علاش اسكو نابيل العرب دو كوان اون فرانس هو داك السوسي اللي جايبنا كادير راه كاين تما راه زعما داير خبله في لوروب راه عنده حانوت وجالس وكيمشي ويتقاتل ويمشي للمارشي رانجيس وتيجي ويبيع ويشري وهذا سيتادير لو ماروكان. وشوف عاوتاني ميم كي كومون ايفيكتيفمون لا تراديسيون سي فيت اونتر سواسه الناس ديال فاس كيفاش لي بروميي في الكوميرس اللي كانوا حنا سافو دير كو الناس ديال سوس كاش عندهم الكوميرس كان عندهم لور فيفروري سيتادير كانوا كيديروا النقره كينقشوا النقره والاخرين جابوا لهم الكوميرس سيتي الكوميرس كان عند فواسه اون بارتيكولي كان عند لي جويف باسكو لي جويف ما عندهمش المشكل ديال الربا سي تو في كانوا ايلون كيسي لارجون هما اللي كيقول لك انا ندور معاك راه ندير كذا هما اللي داخلين في الكوميرس وصلوا دابا هما اللي روتشيلد مي واحد الوقيته في المغرب وقعت سي تو في وقع واحد لي شونس سيتادير كو لي جويف ils ont repris leur févrerie لقاوها بوكو بلو نوبل ولا هذا ولا اميليوري والاخرين قبطوا لو كوميرس ديال سوس سي تو ولاو دي كوميرسون سكون ابل لا رابيكون هذا دير با دونك il est quasiment impossible à réglementer l'informel au Maroc en matière commerciale. On n'a pas de loi régulatrice, si tu veux, au niveau de la planification, les plans d'aménagement. Deuxièmement, avec 100 millions, avec 100 milliards, si tu veux, le chiffre d'affaires du commerce au Maghreb, 100 milliards. 50% d'elle, c'est-à-dire 50 milliards, كلها كتمشي هباء منثورا ما عرفتش ديال من. فهمتي غير ديال الفراشه ديال هذا ديال فلان وديال هذا كلها سالطه ليطا. انا نشوف دوني ان اكزومبل تري تري سامبل واحد السيت كنت كنشري من عنده سي تو ان بونطالون هنا في اليتمين واحد النهار لقيتوه في درب غلف ولا ميم بونطالون كيبيعوا لينا ب 3000 درهم وفي درب غلف كيبيعوا ب 500 درهم. قلت له واش كتحشيها لي اخويا؟ قال لي كتجي عندي لدرب غلف ونبيعوا ب 500 درهم مالك انت يا طاطا سي لا ميم مارك لو ميم تروك. نعطيك ان اوتر اكزومبل سي تو في عين السماء ديال الخياطه كيجي مثلا ايف سان لورون ولا كامبورت شي واحد باغي شي قميجات ديال دو مود راه كيقول له انا بغيت 5000 قميجه تخرجها لي دابا. عرفتي اش كيديروا؟ كيفصلوا في الليل قبل ما يجي داك الكونترولور ديال الصباح كيفصلوا 10000 قميجه ال 5000 مشات للقريعه ولا مشات لدرب غلف وراه كتباع سيتي فرمش تعين طاك دارها. حنا عندنا الكوميرس في الدم وعندنا البيع والشراء. مشيتي الا كنتي غير غادي في الزنقه كيجي كيقول لك واش البيع داك البورطابل انت غير باغي تضرب التليفون
C'est-à-dire, ça fait partie de la culture du Marocain et il est quasiment impossible à rationaliser. D'une part, c'est pour ça, si tu veux, je voulais aussi rebondir sur la notion de moi, quand j'ai travaillé, quand j'ai fini mes études d'urbanisme, je me suis trouvé à travailler dans une société d'économie mixte où c'est mon mentor d'affaires, c'est-à-dire chargé d'affaires avec les pontistes qui étaient معايا. Et mon rôle, c'était quoi? C'est de vendre la charge foncière. C'est-à-dire qu'on مشي وكندير واحد اللوتيسمون ومن بعد نديروا du marketing territorial. Et c'est pour ça que je voulais rebondir sur le marketing là-dessus, si tu veux, territorial. وكنمشي كنقلب على les promoteurs وكنقلب على les investisseurs وتنجيبهم وكنبيع si tu veux l'image de marque ديال la ville ديالي. نقول لهم voilà la ville comme elle est développée هنا باش يجي عندي وما يمشيش عند la ville الاخرى ولا كيما j'en ai fait pendant 2 ans. Après حبست لقيت بان la ville n'est pas une marchandise. Et j'ai stoppé net, si tu veux, la notion du marketing territorial parce que ça ne sert à rien. Tu ne peux pas vendre, si tu veux, l'âme d'une ville. J'ai d'autres connotations, d'autres développements qui sont très importants. نرجع دابا l'urbanisme commercial dans son invention, si tu veux. J'étais aussi en train de vendre, si tu veux, dans une époque de Hayati, je vendais les terrains pour les centres commerciaux. خاصة في la banlieue parisienne. Donc في la banlieue parisienne en général كيجي un commercial فاش كيضرب الحساب ديالو كيعرف بأن راه دون لي فيل بوفر دون لي كارتي بوفر اللي فيها الرواج كوميرسيال. راه ما كيحطلكش ان سونتر كوميرسيال مثلا في نويي ولا يحطو في انفا ولا شي حاجه، خصو يمشي لواحد لا بونليو تما تيحطو وسي لي غران سونتر كوميرسيال. لاخاطش داك الفقير داكشي اللي عنده في راس الشهر ديال السالير ديالو غيمشي يحطو في الكوميرس ويبرع ولادو وصافي يجلس في 3 ايام الاولى مشى طب كلشي. سي بور سا كي ميم au Maroc 60% si tu veux ديال لي ديبونس ديال لي ميناج كتمشي في الكوميرس، وخاصة si tu veux وبالاخطر 100% كتمشي عند لو بوفر. Donc ça, ce sont des statistiques. Donc pour revenir à la tradition de l'urbanisme commercial في l'Europe, فاش شافوه هجموا si tu veux في la banlieue هاد les grands centres commerciaux, les grands centres commerciaux تريب le commerce de proximité. C'est-à-dire هذاك كما كنقولوا داك محمد ولا ابراهيم اللي كاين هذا ولا داك مول الحانوت ولا دوك لي مارشي اللي هضر عليهم السي رشيد توتالور وداك المسائل كي سون سي لا كومبان كي فيان كي كتمشي كتجي لا فيل وكيبقى يبيعوا لي برودوي ديالهم ولا ديك المسائل. صدقوا بان لي سونتر فيل سو فيدي سي تي فو بداو كيخواو لاخاطش الناس كتمشي وكتمشي تسكن سي تي فو اوتور ديال لي سونتر كوميرسيو في لي فيل نوفال وكلشي عنده الطوموبيل ديالو ويس ديبلاس. هنا غادي تخلق la loi sur l'urbanisme commercial et même si tu veux le mot de l'urbanisme commercial. Il faut arrêter la prolifération des centres commerciaux, il faut revitaliser les centres-villes si tu veux et développer le commerce de proximité. Et c'est maintenant que je te dis, nous, au Maghreb, on balance si tu veux l'urbanisme commercial comme si tu veux c'est une doctrine. Il ne sert à rien. La seule, ce qu'on appelle la reine des marques. في المغرب بلا ما نوميها راه كنتو عارفينها راه في شارع المسيره مثلا ما كونش اما جا البولفار المسيره. جو في اوفرير تو تالو واحد لا بارونتيز اللي ما نساهاش على القضيه ديال لو تريونغل دور سي تو او نيفو كازابلانكا ولا بوتيت نحلها تو تسول نرجع لك لا نوسيون دو مارك. سي كو كازابلانكا نا با دو سونتر. On n'a jamais construit une ville aujourd'hui au Maroc اللي عندها ان سونتر فيل. غادي نجيو غادي نحط ان سونتر ونحطو بالقواعد ديالو بازي سي تو فو سور ليستوار سور ان نويو والكوميرس ديالو دو بروكسيميتي وكنمشيو لا. كازابلانكا تبنات على جوج ديال لي غار. فاش جا بروس دار لا غار كازابور دارها غير انتراميروس خصو يمشي عاوتاني يصنع واحد لا غار اللي على برا اللي تدي الناس على وصنع كازا فواياجور هو يلاقيهم بالبولفار محمد 5 ولا البولفار محمد 5 هو لو سونتر ديال كازابلانكا. حنا فاش كنا في مكناس كينوضونا في الصباح بكري وكتلبس مزيان وهذا وتمشي للحمام وتجي تسارى في داك الشارع وترجع بحالك تشد الدراري وترجع بحالك راه مشيتي تساريتي وفرحان وداك المسائل. مشينا للسونتر de Casablanca mais c'est pas un centre une artère c'est pas un centre. Donc Casablanca n'a jamais eu de centre. Par contre le centre c'est les Casablancais اللي غيخلقوه. فين غيخلقوه؟ في غاليري بن عمر وفي لي توين فاش جاو لي توين ولا كلشي كيقول ولا حتى داك فاش جاي شارع المسيره ولا شارع انفا ولا كيسميوه شارع شوفوني صافي دير غادي نجي من ديك لابوليو وداك الشيء وغادي نبنطق وشوفوني حتى انا راني كنتسارى وداك الشيء كتمشى في داك الشارع. دونك سي سا لا رياليتي كوميرسيال ديال المغرب. سي كون نا با كريي effectivement de centre et les gens ils ont créé des centres
par la force des choses. وسماو si tu veux دابا aujourd'hui مسمينا في كازابلانكا شكون لو تريونغل دور راه فيه سيتادير تما كاينه لا ريشيس ديال المغرب ولا ديال الافريك كلها مجموعه راه الا شديتي غير عين حروده باغ اكزومبل يعني ان بوتيت بورسيون سي ليكيفالون ديال نويي ولا لا بلاص فوندوم ولا سي tu veux عندك كلشي ذهبيه مجموعين تما وكلشي سي اكسترا اوردينير لو تريونغل دور سي tu veux كازابلانكا مي لي كريي بار لا فورس كوميرسيال سي لي جون كي لون كريي اي سي با ان urbaniste اللي جا غادي ندير حكا السونتر وندير ان بون نخلقو دونك هذا دور با تخلقوا لا نوسيون ديال دو مارك الناس غادي يجيو غادي يبنيو سي tu veux غادي يديروا سكون ابل لي فرانشيز دونك عندكم واحد لا رين د لا فرانشيز راه معروفه وداك المسائل تحطوا لي فرانشيز فاش كيقولوا في المسيره راه في الوقيته فاش كانوا كيجيو لي فرانشيز انا كون جامي ناجي باغ اكزومبل بولفار المسيره لو متر كاري دو بلونشي وصل ل 350,000 درهم اكثر من الجابون واكثر من اش كيقولوا التايم سكوير في نيويورك علاش حيت غادي نشري غادي واحد لا فيلا كيمشي يشري افيكتيفمون ديك لا فيلا اللي حداها باش يدير الكوميرس باش ما يجيش شي واحد يضيق عليه وعمرها دابا ديك سي دون سو سونس تيكري مي سي لي ميم مارك عاوتاني مشاو داروا داك اش تيقولوا حدا الميغاراما جاو عاوتاني لي مارك ديال المسيره وتحطوا تما عاوتاني لي ميم مارك مشاو لاش كيقولوا له المروكومول وتحطوا ها هو صدقنا في الكانيباليزم سي تي في ها هما طاحوا سي تي ديال المسيره شادي راس لاقا سي تي حدا التوين وداك المسائل بار كونتر داك سكون ابيل او غاليري اللي حدا الميغاراما الى شوتي طاح مروكومول دور عامين راه اللي تونطخان هذاك يطيح شكون غادي يريبو اش كيقولوا له اللي هضر عليهم ان فا بلاص اللي هضر عليهم سي رشيد توتالو ان فا بلاص راه اللي اونطخان دو ديغرانغولي شكون كيطيحوا راه كيطيحوا واحد اللي عاوتاني جيت المارينا عاد بان دابا سي تي فو افيك ديكاتلون افيك المسائل ديال دونك عندنا واحد الكانيباليزم سي تي فو افريون اللي كاين دابا في هذاك في الفيد ديالنا علاش لا بقاش ما عندناش واحد لورغان ريغولاتور ديال الكوميرس الا بغيتي مثلا في باريس تحط دابا بغيتي دير حانوت بغيتي تحل مثلا جو سي با تي فوفرير ان كوميرس ديال حلاق خصك تمشي ديبوزي اون اوتوريزاسيون دوموند اون اوتوريزاسيون في لا كومين ولا كومين عندها واحد السيرفيس وداك السيرفيس عنده ان سيستيم دانفورماسيون جيوغرافيك ديال توت لي كوميرس اللي كاين اي لي زون شالونديز كيقول فين بغيتي تحط كتقول له في هذا لادريس كيطابي سي تي في تون ادريس كيقول لك لا هذا لادريس راه كاين فلان تما وكاين فلان تما وكاين فلان تما انت غادي تجي تضيق عليهم راه عندي بلاصه في واحد الخانه الا بغيتي تمشي il t'interdit si tu veux par rapport à ton truc باش تجي تدخل في ديك لا زون شالونديز اللي حاط لك هو et ça c'est étudié c'est comme ça si tu veux que les choses jusqu'à réglementer si tu veux واش نحلوا الديمونش ولا ما نحلوش الديمونش حنا حل حتى 4 الصباح ما كاينش اللي غادي يهضر معاك donc tu vois le problème aujourd'hui si parce que votre thème c'est quoi c'est la planification si tu veux commerciale des villes ou de المسائل je crois on est à côté de la plaque on n'a pas de planification on n'a pas de planification du tout ردوها كوميرسيال ولا ردوها شي حاجه اخرى واش فهمتيني دابا زعما هادشي اللي بغيت ابوبري نشير ليه دونك الا كان دوطر كيسيون با جو سوي سي عزيز الا سمحتي شكون مول البانويات الا عرفتي شكون غادي تعرف علاش نايضه الفوضى واش انا راني في واحد الشونتي راني هزيت البولدوزير في البولفار دونفا وريبتو ونوضوا لي المشاكل ولكن ما كنحطوا حتى نوض الصداع على ذاك القضيه راه سي امبوز او ميم كون جيكسبوزي سي تو فو سا ماجيستي الى لاحظتوا في هذاك حدا شله في باب شله ذاك الرومبوان الكبير زعما مع دخلات البورغراك كانوا حاطين تما في ديك الهروب الصغير حاطين لو بلو غران بانو بوبليسيتير تما وما بقاش كتبان اجليدي سا ماجيستي قلت له عرفتي راه هذا المول هذا قال لي انت عارف وانا عارف الى لون دوما ما بقاش داك البان J'ai fait un débat avec elle à la télévision Midi 1 TV il y a 2-3 ans sur la Smart City. Si tu as le lien, si tu veux me l'envoyer, je le regarderai avec plaisir. Oui, mais je lui ai rentré dedans un petit peu. C'est pas grave, mais c'est la démocratie. C'est la démocratie. Je connais, c'est une femme extraordinaire, c'est une femme, elle est bourrée de talent.
Mais quand même, dire qu'au Casablanca Smart City, ça m'a mis hors de moi. J'ai sorti les Hawaïens, j'ai sorti, si tu veux, les trottoirs de Casa. On a même parlé du Idouar, tu imagines, Oui, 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 qui oui, va oui. produire, qui va vendre sur Internet et des choses comme ça. Non, mais c'est des choses extrêmement intéressantes, mais ils sont complètement hors contexte, si tu veux, par rapport à la réalité marocaine. Et puis surtout la négation, si tu veux, on a l'impression d'inventer un truc. Alors, la Smart City, ça veut dire que toutes les cités jusqu'à nos jours, ils sont connes, ils sont nuls, ils sont tous. Alors que la Médina, elle est smart. Donc, il y a plusieurs choses qui ont été dites effectivement intéressantes. Donc, on a dévié par rapport, comme d'habitude, par rapport au sujet initial sur le commerce. Je vais vous ramener dans une réalité d'Yennahna parce que chaque fois on se tape dessus. Voilà. عندنا كنقولها ديما عندنا 10% ديال الموين ستاندينغ و ستاندينغ عندنا 50% ديال السوسيال وعندنا 40% ديال الروكازمون اوكي هذه لا رياليتي ديالنا دوزيامون بارابور لهاد لا رياليتي تو سامبلومون هاد الارشيتكت اللي غادي يخدموا داك المسائل عندك 10% ديال لي architectes ils s'accaparent 80% de la commande. Il n'y a pas photo. هذه les statistiques عندنا في l'ordre محطوطين. Deuxièmement, عندنا 90% de la commande elle est dans le privé. Donc عندك 80% ديال la commande كلها راه هي غير ديال R+1 R+2 غير ديال الروكازمون ولا ديال دي بوتيت شوز وداك المسائل شدينا لي سينياتير. دونك هز العلم ما خدامينش. Donc ça c'est il faut se le dire dans sa tête, c'est-à-dire à chaque fois بحال الا عندنا الخدمه وعندنا بزاف د الحوايج والاركيتكت il peut faire dans un peut-être dans un idéal نقدروا نديرو. دابا في هذه القضيه ديال الكوميرس اللي هضرنا عليها توتالور الشيما ديريكتور باغ اكزومبل ديال كازابلانكا حط لا نوسيون دو بولي سنتراليتي. Il a créé plusieurs centres à la fois avec les مسائل et puis qui étaient traduits dans les plans d'aménagement. مي يدخلوا كلهم في الكانيباليزم يوربان شي كلاشي ما كاينش زعما شي حاجه اللي دابا راه فرحانين الناس ديال انفا بان راه داروا حتى هما على السؤال ديال توتالور ils ont géré les commerces في les réseaux sociaux وداك المسائل ولكن سي لي ميم كوميرس لي ميم فرانشيز اللي كاينين دابا كيتساراو في المغرب كاملين واحد 5 ولا 6 هما اللي كيتباعوا هما اللي كاينين واللي بوسيدي بار اون سول بيرسون وهي اللي كدير لابلوي البوطون. هذا كمثلا سميتو رابا سونتر اللي تحط عندكم في الرباط راه اكزاكتومون لي ميم تروك اللي كاينين هنا في الروكومون اللي كاين في انفا بلاص واللي كاين في الجهه الاخرى وداك المسائل. دونك كاينه واحد لا كيستيون بارابور سي tu veux si on parle d'activité. Moi, il y a une question que j'avais étudié ça en urbanisme et que je donne aussi à mes étudiants. هي القضيه ديال qu'est-ce que c'est qu'une activité en ville, qu'elle soit commerciale ou une activité économique, qu'elle soit tertiaire ou la qu'importe. دابا تتحط la question تتقول له دابا الكوفيد il nous a vraiment secoué في هذه القضيه هذه concernant le logement, concernant l'enseignement et concernant surtout la santé. Et كلشي تيغوت كيقول لك نحيدوا هذه المسائل هذا من لا سبيكولاسيون ما نبقاوش ما ندخلوش في الكابيتال ديال التو سوفاج. Et il faut absolument, si tu veux, donc on a la question, combien coûte la santé, combien coûte le logement et combien coûte le logement, la santé, l'enseignement. Donc, ce sont des dépenses. كتشوف مثلا عند الناس combien leur coûte هما من الجيب ديالهم إلا خلصوا ليكول بريفي وداكشي في العام وداك المسائل. كتشوف لا سونتي combien il leur coûte وداكشي. بالتالي كتقول quel est le salaire اللي غنعطي لهذا السيد هذا باش في لي زامبو ديالو راني خرج دو كوا فينونسي لا سونتي وفينونسي لونسينيمون وفينونسي هاد المسائل هذه. Donc c'était monsieur Lessure, c'est un anglais qui a fait cette démarche là extraordinaire en 1939. قلب الآية غادي يمشي هو بالاكتيفيتي غيحط une ville avec واحد المينيموم د السالير ديال وصلنا على لا كلاس موين وبها il va démarrer effectivement tout quand il va faire le schéma directeur ديال لندن وغادي يحل المشكل نهائيا ديال اللوجمون. Donc il est arrivé avec emprunter le trésor public وداك المسائل jusqu'à 60 ans كاين دي فاسيليتي وداك المسائل وحطوا une société
اللي ديالو هذيك اللي كيصنع في البورتور دو لوندر فيها اللوجمون فابور فيها لا سونتي فابور وفيها لونسينيومون فابور. اي سي سا مون افي ليديال ديال لا فيل. هذه هي لا سمارت سيتي. لا سمارت سيتي غادي تعاون انت بلي مويان سي تو فو تكنولوجيك اللي عندك وتحط لي سيستيم دانفورماسيون جيوغرافيك كاينين افيك دي ستاتيستيك وغادي تقول اشنو غادي نعطي لهاد الناس هادو كوم اكتيفيتي بور ساتيسفير لي بيزوان ديالهم او كوتيديان الماكله ديالو كوتيديان ولا المسائل ولكن لاكتيفيتي ديالو الى ديباس ان سيرتان نيفو دو في وخلصت لي كاع لي ديبونس et les recettes que je suis en train de faire. Séracine, si vous permettez, Annie, je pense que ce qui est idéal, c'est pas ce qui se fait en 1939, mais c'est ce qui se fait à partir de راه الا بلاتي انه لا رياليزي هو حط لا تيوري في 1939 الا ايتي رياليزي سيتوي في البورتور دو نونت حتى لي زاني 60 لا جات لا غير لا دوزيام غير مونديال وهذاك الشيء لي فرونسي والاخرين مشاو هزوا لا شارج داتين دو كوربيزي والاخرين مشاو هزوا هذاك ديال داك لوسير وخلصوا منه شي حاجه. دونك سي تي فو راه غير شوف لا بورتي دو سكو جو سوي ان تران دو دير سي با ماشي شي حاجه هذا اوجوردي المغربي. علاش قبيله جبت هذيك القضيه قلت لك راه 10% كيمشيو للموين ستاندينغ وعندك راه سي با راه ماشي سي با انودان. سيتادير طون كون نا با دو كلاس موين في هذه البلاد طون كون نا با دي جون سي تي فو اللي عندهم واحد لاكتيفيتي وكيشيطوا لهم الفلوس وعايشين الاز وكاين ان بوفوار داشا سي تي فو كي اكستراوردينير اون نو بو ريان فير. دونك il faut inverser la tendance et créer des villes à travers si tu veux ce qu'on peut leur donner comme activité. Je termine ma phrase en khallekom. Bien sûr. Si tu veux, qu'il y ait deux choses. C'est vrai, je te donne raison, c'est qu'aujourd'hui, Michel Serres, par le biais de la mondialisation et Internet, le savoir, il vient chez toi. Tu ne vas plus chercher le savoir. Le savoir, تمشي لا بيبليوتيك وتجلس وتقلب على un bouquin ولا juste pour terminer. Moi j'ai aussi c'est juste un exemple si tu veux. البارح دوزت mes étudiants en 5e année comme on appelle ça la soutenance et je peux vous assurer que c'est la meilleure promotion à distance بارابور لهادوك اللي كنمشيو نديبلاصاو ونقول له دير هذا وهذا. هذا ما لقاش ا ديستانس افيك ليتيديون افيك لي موين اللي عندك. عندي طابليت ان ستيلي كندخل معاه كنشوف اشنو كيدير اي شو ديسين افيك لوي سور لو تروك كيصيفط لك انت مازال ما كملتيش لوندومان صيفط لك سي تو في انترنت واش هي هذه ولا ماشي هذه ولا هذه و tu es toujours en contact avec lui. Ce qui fait on a démultiplié je veux dire l'apprentissage l'espace de 3 mois. Et c'est extraordinaire. C'est-à-dire ils ont appris des choses avec une vitesse effroyable. Et ça m'a étonné. Et même, je pense que l'UR, ils sont en train de réfléchir, de mettre en place jusqu'à entre 25 et 30% des futurs enseignements dématérialisés. Et là, tout le monde y gagne. C'est-à-dire, faire de la dématérialisation, ça rejoint un petit peu la Smart City. C'est l'avantage du Covid, surtout pour nous à Casablanca. Il aime chiner, je dis, 50% ديال الناس. قلنا له جلسوا غير ديروا التيليترافاي جلسوها في ديوركم. لاخاطش الأوربانيزم راه زبلها. الأوربانيزم si tu veux, on a في 20e siècle, on a hérité l'urbanisme ديال la séparation de fonctions. C'est-à-dire غنمشي نخدم ليه ونمشي نعس ليه وعندي الوزير ليه وعندي لي فوا ولي زوتوروت اللي كيلاقاو. كنا كنوضوا او ميم طون كنا on se déplace en même temps et كنا المهم. D'abord, il faut inverser, c'est-à-dire la chance que nous avons aujourd'hui pour gagner du temps sur le déplacement, tu gagnes sur l'énergie, tu gagnes sur pas mal de choses, tu gagnes même sur le temps du loisir. Donc les villes, ils vont se chamboler. Il y a même une loi d'abord qui se prépare au Maroc. C'est pourquoi pas, on va continuer 50% si tu veux dire le gain du temps avec la dématérialisation. Donc il y a une loi sur la dématérialisation qui se met en place. Et ça va, à mon avis, nous aider, mais à fond au niveau surtout de l'embouteillage qu'on a sur Casablanca. شتي حنايا شكون اللي خرج لنا على المدينه؟ المدينه الناس ديالنا ديال زمان كان عندهم نهار اللي وصلوا للبيشكليت جا المعمر. سيدير كان عندهم البغل ورجليهم
et n'ont jamais pensé que quelque part avec la rue غتكون كبيره من الطرق. الا دار 3 متر ça veut dire c'est l'axe principal. راه عنده مترو 50 عنده 80 سنتيم وتيمشي وهذاك الزنقه والدروبه ديالنا حنا عشنا بها 3 مليون. Donc la chance qu'on a avec effectivement le fait que la banalisation de la voiture غادي تعاد النظر في la Médina. La Médina عاد يكون عندها un sens. C'est pour ça que la dernière fois j'ai parlé du fait que la Médina اللي راه اونكري دون ليسبري ديال المغربي وهذيك الطوموبيل كي لا كاسي ونجيو دابا للسوسول ديالها ونصنعوا لو سيستم ديال الريزو ديالنا. هنا غادي تولينا ان سمارت سيتي كي بيدينا سافو دير دير لها المترو من التحت دير لها لي كروز زوزين الا بغيتي كلهم من السوسول وراه عندك من الفوق كلشي راه فاس سي لو بلو غران اسباس بيتوني او موند زعما سي سو باتي لو ريكورد عندك 20 هكتار ديال اش تيقولوا له ديال الشيمينمون بيتون سكي اكستراوردينير. Moi je suis optimiste, c'est-à-dire que les villes de demain غادي يرجعوا لهذه القضيه ديال ce sont des villes compactes, ce sont des villes effectivement on va vivre avec une communauté extraordinaire, c'est-à-dire la notion de vivre ensemble غادي تكون عندها ان سونس. وكاع داكشي اللي خرج علينا شوف غير لو كروكي ديال الكوربوزي يحط لك اون فواتور وتعطيك واحد لا ريغ السخط وإلا كاسي لا ريغ ما عندي ما ندير بها عندي لا فواتور جو شونج ديشيل نطيرو نديرو اللي بغينا. راه كاينين دابا شوف راه كاينين دابا دي ماروكيان دي كابيني اللي عندنا هنايا وجون كوني تو لور كونكور كيديروهم في روسيا ولا كيديروهم في شي قالت وداك المسائل وكيوليو كيجيوهم دابا دي ماتيرياليزي وكيمشي كيدير لامبريسيون كيحط لك هذاك لي كونكور. راه سي تو ان بروجي فري فيت باش كيقولوا له فورما ازيرو بالبلون اكزي كيدير ب 5000 درهم. اون لا ميم ريدي مو بيرسونيلمون جو لي ريديجي في الاوردر حتى واحد الزواربه ولا بوبي لا تاز بيرسون كيقول لك اجبت انا من فرنسا واش تمزطي. لي بروموتور راهم صنعوا وحده سموها لو سيكتور بارتنيريال داميناجمون. سي اون زاك ديغيزي هضرنا عليها هذيك الخطره سي جوست بور لي في لا بيريفيري ويدير ما بغا سي اون ديروغاسيون ديغيزي. اي دابا لا زاك دخلات عند سيرتان غرون ديفلوبور في المغرب بحال مثلا الماروكي هضرت على هذاك النهار ماروكو تيلي فيلاج خدمنا معاهم بها في لا زون توريستيك مراكش لا زهره النخيل في مراكش سيرتان زوبيراسيون ميم سي تو ديال البورغراك راه هي دي زاك على الانتيريور. تو دابا تو لي ديفلوبور اللي كاينين دابا اللي عندنا راه خدامين بلا زاك براسو كيدير البيريمتر ديالو تيخدم بها الى اون تران لا ديفلوبي ودخلاتهم سو تيران مي لي با ريغلومونتي. Moi, j'avais rédigé, si tu veux, j'ai pris la ZAC française parce que je suis diplômé de la ZAC, j'ai fait un DESS, de l'aménagement développement local, et on avait dans notre actif que des ZAC. J'ai travaillé qu'avec des ZAC en France.